السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، متابعينا الأعزاء في كل مكان. مرحبا بكم دائما وأبدا على قناتكم تعلم اللغة الفرنسية بسهولة. أتمنى أن تكونوا في صحة جيدة وعلى ما يرام. إذا درس اليوم أحبائي في الله يتعلق بالماضي المركب le passé composé. رأينا في الدرس السابق le futur أي المستقبل، رأينا كيف نصرف الأفعال في المستقبل، ورأينا متى نستعمل المستقبل، ورأينا كذلك العديد من الأمثلة للأفعال في المستقبل. في درس اليوم إن شاء الله سنرى le passé composé des verbes du premier groupe أي الماضي المركب للأفعال من المجموعة الأولى. ورأينا في درس سابق المجموعات. بالنسبة للمشاهدين الذين لم يروا درس المجموعات فالأيقونة ستظهر الآن في أعلى الشاشة، يمكنكم النقر عليها للرجوع إلى درس المجموعات. بالنسبة أيضا للمشاهدين الذين لم يروا درس المستقبل فستظهر الآن كذلك الأيقونة لدرس المستقبل. إذن كما قلنا سنرى le passé composé des verbes du premier groupe أي الماضي المركب لأفعال المجموعة الأولى. Le passé composé des verbes du deuxième groupe أي الماضي المركب لأفعال المجموعة الثانية. Le passé composé des verbes du troisième groupe أي الماضي المركب للمجموعة الثالثة. Les emplois du passé composé أي صياغات الماضي المركب. إذن قبل أن نبدأ الدرس اليوم أحبائي أذكركم أن لا تنسوا دعم القناة بالضغط على زر لايك. وبالنسبة للمشاهدين الجدد الذين يشاهدون الفيديو لأول مرة فأتمنى أن تشتركوا في القناة بالضغط على زر سبسكرايب الأحمر. كذلك لا تنسوا تفعيل زر الجرس لكي يصلكم كل جديد إن شاء الله. هذا بالطبع إذا استفدتم معنا وأعجبتكم طريقة الشرح. إذن على بركة الله نبدأ درس اليوم. أولا القاعدة، وقبل كل شيء فالقاعدة هي أهم شيء في الدرس. إذن أتمنى أن تركزوا معي جيدا في القاعدة. Le passé composé égale l'auxiliaire être ou avoir au présent plus un participe passé. أعيد. Le participe passé égale un sujet plus auxiliaire être ou avoir au présent plus un participe passé. إذن نشرحها بالعربية. الماضي المركب يساوي أو يتكون من فعل وهو le sujet زائد auxiliaire être ou avoir وهو المساعد être أو avoir. رأينا في درس المستقبل ما هما المساعدين être و avoir ماذا يعنيين. إذن إن لم تشاهدوا معنا درس المستقبل فارجعوا له من خلال الأيقونة أعلى الشاشة. إذا قلنا الماضي المركب يتكون من فعل وهو le sujet زائد un auxiliaire être ou avoir زائد un participe passé du verbe. أنا أخذ مثالين على ذلك. المثال الأول le verbe gagner وهو فعل من أفعال المجموعة الأولى. Luc a gagné. إذن هنا لدينا Luc هو le sujet الفاعل. A هو le verbe avoir à la troisième personne du singulier أي فعل avoir مصرف مع الضمير الأول الضمير الثالث من المفرد. إذن هنا avoir يشكل مساعد وليس فعل auxiliaire avoir. Gagner هو le participe passé du verbe gagner. إذن le participe passé للأفعال من المجموعة الأولى دائما ينتهي ب accent كما نرى هنا. Luc a gagné. إذن gagner ينتهي ب accent. نأخذ المثال الثاني le verbe partir وهو فعل من أفعال المجموعة الثانية. Luc est parti. إذن Luc c'est le sujet وهو الفاعل et c'est l'auxiliaire être au présent. Parti c'est le participe passé du verbe partir وينتهي هنا ب
إي. إذا أفعال المجموعة الثانية le participe passé ينتهي ب إي. إذا نلاحظ أن الفعل الأول صرفناه مع المساعد avoir، والفعل الثاني صرفناه مع المساعد être. وسنرى في الدرس السابق إن شاء الله متى نصرف الفعل مع المساعد avoir ومتى نصرفه مع être في الماضي المركب. هنا أحبائي في الله سنرى أفعال من المجموعة الأولى وكذلك من المجموعة الثانية والثالثة كيف تصرف في الماضي المركب le passé composé. نأخذ أولا le verbe danser، هو فعل من أفعال المجموعة الأولى، نصرفه مع الضمير الأول من المفرد مع l'auxiliaire avoir. j'ai dansé وتعني أنا رقصت. إذن danser يعني رقص. j'ai dansé أنا رقصت. المثال الثاني le verbe finir ويعني انتهى، نصرفه مع l'auxiliaire avoir ومع الشخصية الثانية من المفرد وهي tu. tu تعني أنت أو أنت. tu as fini تعني أنت انتهيت أو أنت انتهيت. فكما قلنا في الدرس السابق tu ممكن أن نخاطب بها المذكر أو المؤنث. إذن المثال الثالث il a sauté تعني هو قفز le verbe sauter. إذن le verbe sauter هو أيضا من أفعال المجموعة الأولى. لاحظنا أن أفعال المجموعة الأولى تنتهي ب أكسون في لو participe passé، بينما المجموعة الثانية تنتهي ب إي، وهنا فينير من أفعال المجموعة الثانية. إذن لو فيرب صوتي صرفناه أيضا مع l'auxiliaire avoir مع الشخصية الثالثة من المفرد il تعني هو. il a sauté تعني هو قفز. المثال الموالي elle a bu le verbe boire. le verbe boire ينتمي إلى المجموعة الثالثة، وهنا لدينا le participe passé du verbe boire هو استثناء من الاستثناءات لا تنطبق عليه القاعدة، ويكون le participe passé متحول أي لا يكون كما الأفعال في المجموعة الأولى والمجموعة الثانية وكذلك الثالثة. وسنرى الاستثناء في الفقرة الموالية من هذا الدرس، سنرى جميع الاستثناءات. إذن elle a bu le verbe boire صرفناه مع l'auxiliaire avoir مع الشخصية الثالثة من المفرد أيضا elle تعني هي. elle a bu تعني هي شربت le verbe boire شرب. إذن نمر إلى الشخصيات من الجمع. على اليمين لدينا nous avons dansé. le verbe danser هو فعل من أفعال المجموعة الأولى، هو نفس الفعل الذي رأينا في الشخصية الأولى من المفرد سنراه مع الشخصية الأولى من الجمع. nous تعني نحن. avant le verbe avoir au présent صرفناه مع الشخصية الأولى من الجمع. nous avons dansé تعني نحن رقصنا. vous avez fini vous تعني أنتم أو أنتن. avec c'est le verbe avoir au présent avec la deuxième personne du pluriel أي الشخصية الثانية من الجمع. vous le verbe finir انتهى. vous avez fini تعني أنتم انتهيتم أو أنتن انتهيتن. ils ont sauté ils تعني هم وهي le sujet. on c'est le verbe avoir à la troisième personne du pluriel أي مع الشخصية الثالثة من الجمع. sauter فعل قفز. ils ont sauté أي هم قفزوا. elles ont bu elles تعني هن أي الشخصية الثالثة من الجمع، وفي المؤنث elles ont bu تعني هن شربنا.
في هذه الفقرة عفوا أحبائي في الله سنرى جميع الاستثناءات les participes passés irréguliers أي التي لا تنطبق عليها القاعدة. وأول استثناء هو le verbe avoir. Le participe passé du verbe avoir c'est eu. Le participe passé du verbe boire عفوا c'est bu. إذا boire وشرب. Le participe passé est bu. Connaître عارفة أو عرفة c'est connu. Le participe passé du verbe courir est jara. Le participe passé هنا couru. Le verbe devoir est wajaba. Le participe passé c'est dû. Le verbe dire est takallama ou qala. Et le participe passé c'est dit. Écrire, le participe passé c'est écrit. Faire, le participe passé c'est fait. Lire, le participe passé c'est lu. Mettre, إذن faire نشرح faire ما هي فعل. Lire قرأ. Mettre وضع et le participe passé mis. Ouvrir فتح et le participe passé c'est ouvert. Pouvoir et استطاع. Le participe passé c'est pu. Prendre et أخذ. Le participe passé c'est pris. Recevoir et استقبل. Le participe passé c'est reçu. Rire et ضحك. Le participe passé c'est ri. Savoir عرف. Le participe passé su. Vivre عاش. Le participe passé c'est vécu. Voir رأى. Le participe passé c'est vu. Vouloir أراد. Le participe passé c'est voulu. ونمر إلى آخر فقرة كما تعودنا مشاهدينا الأعزاء وهي فقرة جملة اليوم. La phrase d'aujourd'hui. هنا سنعطي 4 أمثلة لأفعال مصرفة في الماضي المركب. المثال الأول le verbe manger صرفناه في الماضي le passé composé ووضعناه في جملة لكي تتعودوا على السياق. J'ai mangé mon déjeuner trop tard. أنا أكلت غدائي متأخرا. لدينا المثال الثاني le verbe jouer أيضا صرفناه في الماضي المركب ووضعناه في جملة. Tu as bien joué le match d'aujourd'hui. Tu as bien joué le match aujourd'hui. إذن لقد لعبت المباراة جيدا اليوم أو لعبت جيدا مباراة اليوم. Ton ami est parti à la maison. Le verbe partir au passé composé. إذن ton ami est parti à la maison وتعني قد ذهب صديقك إلى البيت أو صديقك ذهب إلى البيت. Nous avons oublié les clés dans la voiture. هنا le verbe oublier ويعني نسي. Nous avons oublié les clés dans la voiture. لقد نسينا المفاتيح في السيارة. إذن كان هنا كل ما يتعلق بالماضي المركب le passé composé. أتمنى أن تكونوا قد استفدتم معنا جيدا وفهمتم كيف تصرفون الأفعال في الماضي المركب. وفي الدرس اللاحق سنتطرق إلى متى نصرف الأفعال مع l'auxiliaire avoir ومتى نصرف الأفعال مع l'auxiliaire être. إذن إلى هنا ينتهي درس اليوم أحبائي في الله. لا تنسوا دعم القناة بالضغط على زر لايك. واستودعكم الله في الدرس اللاحق إن شاء الله.